کلندر بجا چونے شومیں روچے۔ آ صوبے پندا مرتا یک سواری ڈک نوا۔ چوشیں بدقسمتی۔ اڑے ہما یکے ودی کمنگ بہ۔ ہاں، چی تو نداشت؟ برا گم بئے۔ آ، چو سواری باز ایں، بانگو دگہ یکی کے۔ اے، ایشن دگہ یکی آت۔ No, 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 no. آ، خیر ایں، میرا خیال تم نہیں موٹر سائیکل لرزی۔ نہ، نہ، نہ میرا گی نہیں۔ کمے لفٹ دے پندا صوبین درا تا کچھ مرتو۔ بہت پمے گپا پہ خودکشی تیارے۔ گڑا سوار بے یار۔ چون بو؟ بس کڑے، بس کڑے۔ کلانڈی موٹر سائیکل آ۔ یہ تو پندا سارا تو۔ کدی اسٹارٹ ابھی؟ یار، نوکیں موٹر سائیکل چی نون جوان ات یار۔ ہاں یار۔ آ شومپا دے، آت موٹر سائیکل بند بو، شت اسٹارٹ بو، راست شے یار۔ لفٹ دے۔ چی گو؟ لفٹ۔ بلے برو اڑے دیما موٹر سائیکل بند بو، شومپا دے۔ کجام موٹر سائیکل؟ چوشی منی جندے پاد ٹیٹا۔ انچو اکسے ٹریں پندے کرتا دگہ چی من تئی شہر درائے بی۔ السلام علیک۔ وعلیکم السلام۔ تشا کجا؟ پیش کا، پیش کا۔ خیریت لالا، جوڑ ئے؟ برابر، ٹھیک ٹھاک ئے؟ ٹھیک ٹھاک، بیدار خوش۔ طبیعت صحت خیر۔ نند، نند بھائی۔ حالا بدے تش کجا؟ بری شاما و ری ٹیما۔ سوجے ما کہ تئے لالا ء صوب ء نماز وانتا چہ چارکوان درا تگوں، پندا نوں سر بوتگوں۔ اڑے، یہ دراجیں روڈا، یہ رشکا چتا تر سواری نہ رستا؟ چوشیں شومیں روچ یک سواری ڈک نہ وارتا۔ شموز دراتگو پندا ہمیشی نوں سر بوتا دکان را پٹتا آتگو۔ پیا اڑے تا چپ بزگ بوتگے۔ حالا بدے پخیر آتگے۔ آ یک چی بس ہمیں بے روزگاری کار و دھندا خاطر آتگو شارا۔ اور تئے براسے کرا من ہمیں چیز آتگوں کہ جائے کار روزگار ہے بنا بیاڑین۔ تئے براسے کار روزگار دگہ چی؟ بس منی ہمے دکان ایں، تھا ادا کار کنے، ترا دوست ایں، تو گڑا ماہ 10,000 من ترا دی۔ من دگہ چی لوٹی یار، ماہ 10,000 کتاب دیم نہ چہ بس ایں۔ من بالکل کار کنی، پچی نہ کنی۔ بس تشا جوانیں ٹیمے آتگے۔ من باند کراچی روگم، سارا من چار دکان بند بی، نی تا آتگے دکانوں نی پچ بی۔ اے چابیاں باند من ریش ہمود کراچی ء، اور ہر چیکہ موبائل است ایشانی ریٹ جتگ ایشان سرا، اور جانے تو جانے دکان صحیح ایشم گر۔ بالکل صحیح، چھٹتگ انشاءاللہ، دلجم بے۔ من سیٹا را چی جواب دی؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سیٹھ تو آتے؟ من و آتوں، من پورا سالا انکا کار نہ کرتا، تو سہ روچ انکا کار۔ گوشت یار ترے نامی دی۔ سیٹھ، تب زوری 5000 ہے یار، گپا بل دو۔ سیٹھ گپا گوش در۔ سیٹھ آ وڑ نہ کہ تو گوشگا ئے۔ گپ دگہ وڑے۔ گپ چوش انت کہ گپ چوش انت کہ مو بہا نہ بوتگاں۔ بہا نہ بوتگاں مطلب؟ بہا نہ بوتگاں گڑا چون بوتگاں؟ دزی بوتاں۔ Oh, no, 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 no. سیٹھ، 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 سیٹھ۔ بسم اللہ، بسم اللہ، سیٹھ، سیٹھ۔ پرواہ مکن۔ مچ دزی نہ بوتگاں۔ چیزے کیسنگ ءَ پتے است۔ چہ دستا گر کمے نہ برساں۔ مچ نشتگاں، چیزے ہست، بچار۔ آ بچار، ہست چیزے۔ پرے چار MP3 و شش کیسنگ ہچی جوڑ نہ بی۔ کبلاں پٹ، جلدی جلدی برون کہ مخلوق پہ وامانی گرگ آیت، ہمے خیر نے۔ برو۔ برو۔ دستا گر۔ برو، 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 من برو، برو۔ جی استاد۔ اڑے شوبت، اے زی سبز داتت۔ زی نا استاد، دوشی انگہ سبز ات من آپ دا۔ نزانی چی بوتے۔ ترا اڑے کلام گرپ بکن۔ ہر چیزا بس تی دست یا تی پا دوڑ بو، بس آ غرق کبی۔ سبزیں مچ توش کرتا۔ بغیر نی اجازت تگا یک چیز دست انگا مجنے۔ پچی کہ تی دست ہر جگہ لگت، آ چیز بس غرق کبی چٹی۔ Oh no! گیٹا ٹکنے گڑا من بری، پر بچاری کہیں۔ ہاں، خیری؟ سیٹھ کجا ہیں؟ صبر کن، دیمی دے۔ ہاں، کئی؟ تو لوٹوں استاد؟ گڑا تو گپ جن، تو گپ نہ جنے۔ چی؟ جنے گی؟ دور اڑے، ہر جا گون ہے۔ او سر، خیریت؟ خیریت میریت تے بل۔ وامم دے، دکان ار بند ات کرتا، گسا نشتگے۔ دو روچ مہلت نہ دے، زر تر رسنت۔ دو روچ مروچ نی، نوم نی زران ہمے دم نہ دے۔ یار، ادا زر چوڑ بی، تو ما وت نی حالت تے گندے، نی دکان ار دزان جتا۔ دزان من دیم نہ داتا، تا گوں من دزان قصہ کنے۔ موتی زران ہمے دا شرط لوٹیں۔ تا گڑا چوک یک تاوانے کن گوں من، شاما چیپ چوکا بیا، تی زر تر رسن، ٹھیک ہے؟ چیپ چوکا نی زران گوتا بیارے۔ ٹھیک ہے، صحیح ہے۔ چست۔ شاما چوک پیسہ کرے؟ جانا چوٹیں رد دے دے، چونی کنا؟ برون تا۔ شوم ترا کئے گوشارا بیا؟ شاہ کتا آتگے، دکان نی شت۔ ہر 5 منٹ سرا وامدار نہ رنگ کنا، ڈکا ٹکینن، چٹ ہمے اشارہ تے عزت شت۔ تو وتی شومیں پادار ایر کرتا، مچی بس۔ انگو آنگوراں۔ ڈکا ٹکین سیٹ۔ من زانی وامدارے۔ ہر کبو گوئے دنے۔ صحیح؟ چیے؟ اڑے من شے جائے دیستا۔ اڑے ما شوم پاد موٹر سائیکل سوار، موٹر سائیکل بند بو۔ من سیٹے، تو سیٹا اللہ جند دے۔ تو پر سیٹا توار کن۔ سیٹا گو میں دنو۔ چی گو؟ سیٹا ترا گوشت کہ میں دنو؟ ہاں۔ سائیڈ میں۔ کجا رو شما؟ اڑے او! Oh no! آن شوم پاد کیت۔ شما چی اڑاتگو؟ شما طرف جنت۔ دکان بند ہے، لمبر بند ہے اور گسا نشتگ ہے، آر گوشے کہ میدان ہوں۔ پیسہ کجا؟ یار، ترا انچو معلوم کہ دکان رو دزان جتا۔ یک ہفتے اندر انشاءاللہ تی پیسہ ترا رسنت۔ کم من گو من تاوانی بکن، بس تی پیسہ من سیدھا کاریں تی گسا وس سر کنی۔ ہفتگی ترا بلی نہ، تا ہفت ماہ درا نہ کنے۔ اے بازی چت کافر یقین کن تی پیسہ ترا رسا۔ تو تی یقین ار گوازینتا، مروچ ما خالی نہ رین۔ اڑے زور موٹر سائیکل۔ اڑے بوش تو۔ No, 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 no. استاد ترا باز عزت۔ چپ! یکدم چپ۔ اے مچ وڑ بیگ ء، شرطی وجہ بیگ ء۔ دکان ار تم نی گوازیں۔ وامدار کائیں ڈکا ٹکی نہ۔ من شی برب گوش شدہ نہیں۔ تو واجہ کارن تا کارے۔ تا کائم نہ لٹ دیاں۔ موٹر سائیکل برن تا پرش ڈکا پچ کنے۔ من تر مزید برداشت نہ کنی۔ درا۔ پادا۔ پادا، پادا۔ سیٹ۔ پادا۔ سیٹ۔ برون، برون، برون۔ سیٹ۔ تو دوارے گا تے؟ سیٹ، منا تو تمنا گلے نہ گلے۔ لیکن تنا گو ما کجا بری؟ جہنم۔